500 کی کتنی ملیں گی؟ وزن۔ اے بیمار ہے جی، ساڑا بھرا شانی کافی بیمار ہے، اس نی گلا دعا کرو۔ تے اللہ بہوں دورا موڑی دیتا سو کی۔ پیارے لگ رہے ہو شانی بھائی، پیارے لگ رہے ہو۔ السلام علیکم جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، تساں دیکھی رہے ہو اپنا یوٹیوب چینل سردار فیضان خانزادہ، تے میں ہاں سردار فیضان خانزادہ۔ تے اج اس اپنے نویں ولاگ سوں تساں نی خدمت وچ حاضر ہوئے ہاں جی۔ بالکل، ہن اس جائی رہے ہاں دپری، اتھے شہری صاحب اساں بلائی رہے، ساڑے پیارے دوست بلائی رہے۔ اس اتھے جاساں، انہاں سے ملساں، انہاں چاساں، تے پھر جاساں بازار جاساں۔ بازار وچ دیکھنے آں کہ پھر شہری صاحب جائی تے پلان کرنے کیا کرساں، انشاءاللہ کھاساں پیساں وی، تے تساں کی بازاراں نے ماحول ہی دساں۔ تے ساڑے نال جڑے رہیو، پورا ولاگ دیکھیا، سکپ نہ کریا جے، انشاءاللہ تساں کی کافی مزہ آسی۔ جڑے رہیو۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اساں شہری صاحب نا ویٹ کرنے آں، کال کیتی نا، اچھی رہے واپس باہر۔ بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، تساں دیکھی رہے ساڑا یوٹیوب چینل سردار فیضان خانزادہ۔ تے رمیش صاحب پچھی رہے سے کتھے آئے ہو، تے دانش صاحب کتھے آئے ہو؟ اے کیہڑی جگہ ہے جی؟ کیہڑا ہے جی؟ کوٹا رے، ماما چپس ہے۔ کیا ویس بھائی، کیہڑی جگہ ہے؟ نہیں پتا، ناں نہیں پتا۔ ماما چپس ہے۔ رمیش صاحب، اساں ماما چپس پر آئے ہو، تے کی آئے ہو؟ برگر کھاسو؟ کہ اسلام آبادی نے ہو؟ اسلام آبادی نے، راولپنڈی نے ہو؟ کوٹا بوائز ہے۔ اے سو پہلے سوچنے سو کہ راولپنڈی چ اے چیز کھانی۔ دیکھو، اے برگر کھادے تے آئے، لیکن دیکھو کوٹا بھی لوگ برگر کھانا ہے۔ تے اے برگر مشہور ہے کوئی نہیں؟ ہیں؟ مشہور ہے؟ فرسٹ ٹائم آئے ہو؟ شہری صاحب بھی وہ بیٹھے ہیں جی، ویٹ کرنے، بیمار ہے کافی عرصے سے۔ اے برگر آ گئے جی، ہے۔ ماما چپس نے سب سے مشہور برگر۔ اے ساڑے واسطے بلایا، بہت شکریہ جی۔ ساڑے واسطے برگر منگائے جی، فین ساڑے آئے، ساڑے برگر سے منگائے۔ اے ساڑے والا منگایا۔ اے ساڑے والا منگائے نے، بہت شکریہ جی۔ ترے ترے برگر کھاساں۔ اے آ گئی کیا جیم آ؟ جیم آ جی، ہاں۔ جیم آ کیا ہے جی؟ کیا جیم آ کیا؟ ہیں؟ کیچپ اس کی آ رہے ہیں۔ میں سوچا جیم آ۔ دانش بھائی، جی، جی۔ پیارے لگ رہے ہو۔ بہت شکریہ سر۔ بہت شکریہ۔ یاسر بھائی، کیا کر رہے ہو؟ اویس بھائی۔ اے کم شم کری رہے تے ہن اساں کھا لیا۔ کیا اس کہنے، برگر شرگر کھا لے۔ تے اساں شوارما کھاساں۔ اساں شوارما کھاساں۔ اساں اتھے آئے ہاں ماما چپس پر، اے کافی مشہور ہے۔ اے ساڑا ولاگ دیکھی اساں اتھے آئے ہو؟ اے ساڑا ولاگ دیکھی اتھے آئے، ساڑی خدمت کرنے گلا آئے۔ تے بہت شکریہ بھرا نی محبت نا۔ تے انشاءاللہ اج رات تساں تے چیک کرسو کہ ولاگ ساڑا سو اپلوڈ کرساں ساڑے یوٹیوب چینل سردار فیضان خانزادہ پر۔ تے جیڑا کل والا ولاگ سو کافی مشہور ہوا جی۔ مشہور ہی ہے۔ بہت زیادہ مشہور ہوا، تساں سے مشہور نہیں ہے نا؟ اور آگے، آگے۔ بہت، بہت مشہور ہے یار۔ تے کیچپ پانے ہو؟ تھوڑا اور پاؤ نا۔ تھوڑا اور کیچپ پاؤ نا۔ ٹھیک ہے۔ ایک گل کری دس، کھاسے یا میں شروع کراں؟ میں تاں کھاساں بھرا۔ اویس بھائی، موبائل چھوڑو نا، پہلے کھائی پی گھنو۔ شانی بھائی، کیچپ بنتا؟ روز چیک کرسو؟ کتنے عرصے اتھے اچھنے؟ پہلی بار آئے ہو؟ ہاں، پہلی دفعہ۔ ہاں، روز چیک کرسو؟ روز چیک کرساں، اگر تساں آنسو۔ اساں روز آنا کرساں تساں کی بازار وچ۔ آئی تو میں دانش صاحب بڑے سوہنے لگ رہے تھے، انہاں پورا کیمرہ رکھیا گیا۔ کھائی رہے ہو؟ موبائل کیا کر رہے ہو شانی صاحب؟ شہری صاحب کیا کر رہے ہو موبائل؟ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اساں کافی دیری نا آرڈر دیتا، لیز نا وی تے ہور لیز آرڈر دیتا، سو برگر شرگر وی آرڈر دیتا ہے، لیکن اجے تک ساڑا آرڈر آیا کوئی نہیں۔ تے ویٹ کری رہے، شہری صاحب ساڑے نال ہی بیٹھے ہیں۔ تے نال جڑے رہیو۔ چلو ماما چپس جڑے ہیں کافی مشہور چپس اتھوں اساں تو آئے ہیں۔ اچھا، اے دیکھو کیا ہے نا؟ اے پتہ کیا دسی رہے اساں کی۔ اساں کی نہیں پتہ کیا دسنا ہے۔ سمجھ تو کوئی نہیں آئی۔ اجے تک آرڈر نہیں آیا؟ آرڈر نہیں آیا اجے تک؟ نہیں آیا۔ کیا وجہ؟ ارے ٹائم لگسی نا جی، برگر آیا۔ ٹائم لگسی، تک دسو نا، بھکھ شک لگی ہے، میں کھانا پینا چھوڑ دیا۔ کتنی دیر لگسی؟ اے بیمار ہے جی، ساڑا بھرا شانی کافی بیمار ہے، اس نی دعا کرو۔ تے اللہ بہوں دورا موڑی دیتا اساں کی۔ پیارے لگ رہے ہو شانی بھائی، پیارے لگ رہے ہو۔ شکریہ جی۔ جی بالکل، جس طرح تساں دیکھنے رہے ہو کہ چپس شپس آ گئے، ہن اساں ماما چپس کھاساں تے پھر تساں دساں کہ کس طرح نے بنانے چپس۔ ویسے تے بڑے مشہور ہے جی، ڈیلی اچھنے نے، شہری صاحب بڑی خواہش کرنے نے ماما چپس کھانے نی، اس گلا اساں آئے ہوئے ہاں۔ تے ہن اساں کھائی تے دساں کہ کس طرح نے بنتے ہوئے، اوہے جا ٹیسٹ تھیا یا نہیں۔ تے لیکن شہری صاحب، مکی اے لگنا کہ پہلے جیہڑے ماما چپس ہونے سے، کافی زیادہ ہونے سے، ہن بڑے کم دئی رہے، کیا وجہ؟ شہری صاحب آخنے کہ اے مہنگائی شنگائی ہوئی، اس وجہ سے کہ کافی ہن کم شم دینے۔ تے ماشاءاللہ، ایہڑے خاص کری تے جیہڑی اے چیز اپر بانے، سلاد بانے، اس نی کوئی اپنی گل ہونی۔ اے سو سپیشل انہاں کی ریکویسٹ کرنے نے کہ زیادہ سلاد ساڑی گلا بائی ہونا کرو۔ دسو نا، کیا بیچنے ہو؟ انڈے بیچنے ہو؟ کیا ایسی، کیا انڈے بیچنے ہو؟ کیا ایسی جو انڈے بیچنے ہو؟ جی بالکل، برگر ہی آ گیا۔ شہری صاحب نا فیورٹ برگر۔ اساں تو نہیں کھانا نے، لیکن شہری صاحب کی بڑا پسند آئی برگر۔ یہ امید نا انڈے والا برگر شہری جی۔ اے شہری صاحب آخنے کہ انڈے والا برگر آ، تے چپس ہی نال کھانے آ، نال برگر ہی کھاساں۔ کیونکہ چاٹ شاٹ ہی کھادا سا، اس وجہ سے اتنی کوئی طبیعت نہیں۔ کہ شہری صاحب کی طبیعت بھی کافی خراب ہی انہاں روزاں چوں، تے اتنا نہیں کھان ہونا۔ تے اس وجہ سے اساں بس چپس کھانے آں تے چاٹ ہی کھانے آں تے برگر ہی کھانے آں۔ اپنا کیا نام سنا؟ شاہد تنویر۔ شاہد تنویر نا۔ تے کتنے عرصے سے کم کری رہے ہو؟ 5 ایک سال ہے۔ 5 ایک سال ہوئی گئے۔ کیا کہنا، انٹرویو ٹھیک ہے انہاں نا؟ ٹھیک ہے۔ تے اتھا کیہڑی چیز مشہور ہے؟ پکوڑے مشہور ہیں۔ پکوڑے جی مشہور ہے۔ تے شاپا نا کیا ناں؟ طارق ریفریشمنٹ سینٹر۔ تے کیہڑی جگہ جی؟ مٹور چوک۔ مٹور چوک۔ تے نمک پارے چیک کراسو، تازے نمک پارے بنائے آ؟ ہاں۔ اساں چیک کراؤ نا، تے نالے بائی بھی دیو۔ جی بالکل، اساں نمک پارے ہن کنو لے آں۔ تے ماشاءاللہ زبردست۔ جلے بھی ایسو تساں اتھے مٹور چوک اچھو، اس شاپ پر سو سموسے سو فری لبسن، مطلب فری اس طرح کہ ماشاءاللہ تازے شازے لبسن، تے ساڑی دسو سو فری بھی دیسن۔ تے اے پکوڑے اے کافی مشہور ہے، تے بڑے زبردست چاچا بنانے۔ چاچا نہیں اتھے نہیں، اساں انہاں نال ملاقات بھی کرائی ہے۔ تے کیا نام اپنا سونا؟ ظفر۔ ظفر نا۔ چاچا صاحب کتھے آئی؟ چاچا صاحب کتھے؟ اندر ہی ہے۔ ماشاءاللہ انہاں نے پچھلا ولاگ سو لایا سا یوٹیوب پر، کافی مشہور ہوا سا۔ تے آئی وی سوچا کہ ناظرین کی دساں کہ مٹور چوک کی شاپ ہی طارق نام شاپ نا۔ کتنے عرصے شاپ کرنے ہوئے تھے؟ اتھے 2-3 دن ہوئے آئے۔ اے انہاں کی 2-3 دن ہوئے، لیکن شاپا کی می لانا کہ 15-20 سال ہوئی گئے۔ تے تساں کی 5-6 مہینے ہوئی گئے؟ اللہ، انہاں نی اپنی شاپ ہی ماشاءاللہ۔ تے اتھے خالی ورکر نہیں ہے، لیکن انہاں نی اپنی شاپ، انہاں نے ناں شاں شاپ ہی، اے کم شم کاج کری رہے۔ ماشاءاللہ زبردست شاپ ہی، مٹور چوک تساں لازمی اچھو۔ کنگ بیکر نے سامنے ہی شاپ آ۔ تے اتھا کافی دور دراز سے لوگ اچھنے تے اتھوں چیزاں شیزاں گھننے۔ تے ماشاءاللہ زبردست پکوڑے انہاں نے، ماشاءاللہ بڑے زبردست ہونے۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اساں موجود ہاں اس ٹائم مٹور چوک، نیو بلوچستان شاپ پر موجود ہاں۔ اے مٹور چوک ہی جی، تے اے نیو ڈرائی فروٹ انہاں رکھیا، سارا نیا مال آندا نے۔ ڈرائی فروٹ آ، ماشاءاللہ زبردست ڈرائی فروٹ آ۔ اتھا جلے سو مٹور چوک اچھو تے اتھا لازمی تساں اچھو۔ تے ماڑا بھرا، کیا نام ہے شاپا نا؟ کیا نام ہے شاپ کا؟ نیو بلوچستان۔ نیو بلوچستان۔ تے کتنا عرصہ ہوا شاپ، دکان بایا؟ مہینہ ہو گیا۔ مہینہ ہو گیا۔ تے بندے شندے ٹھیک اچھنے؟ بندے شندے ٹھیک آ رہے ہیں ادھر؟ اردو میں بات کرو ہم سے۔ بندے شندے ٹھیک آ رہے ہیں ادھر؟ ہاں۔ کہ ہم کشمیری ہیں، ہماری زبان ہی پوٹھواری، ہم پوٹھواری کو پروموٹ کر رہے ہیں۔ تو کتنا خرچہ آیا اس شاپ پہ؟ اس شاپ پہ 8 لاکھ خالی ٹی ایل ہی آئے۔ اچھا۔ اور 12، یہ کیا نام، 4، 6-7 لاکھ اور خرچہ ہوا۔ ٹوٹل کتنا آیا ہے؟ 12-13 تک۔ 12-13 لاکھ آیا ہے۔ تو کرایہ کتنا دے رہے ہیں ادھر؟ 20,000۔ 20,000 کرایہ دے رہے تھے۔ آپ یہ ہمیں یہ بتائیں کہ چاچا ملا، چاچا۔ اچھا، یہ چاچا صاحب ہیں۔ یہ میرا یار۔ آپ کے دماغ میں کیا خیال آیا کہ مطلب یہ ڈرائی فروٹ کی شاپ ڈالی جائے؟ چاچا سے پوچھو نا، یہ چاچا، آپ کے دماغ میں کیا خیال ہے کہ ایسی شاپ ڈالی جائے، مطلب صرف ڈرائی فروٹ ہو جس میں؟ یہ تو ڈالنے والے کو پتہ ہے، لیکن ڈرائی فروٹ بہت ضروری ہے بندے کے لیے، زندگی کے لیے۔ یہ ایک طاقت کا خزانہ ہے، یہ بندے کے لیے بہت ضروری ہے۔ بہت ضروری ہے۔ تو خان صاحب، مال شال کدھر سے لاتے ہیں آپ؟ کوئٹہ۔ کوئٹہ سے مال لاتے ہیں، تو کتنے عرصے بعد جاتے ہیں کوئٹہ؟ میں نہیں جاتا ہوں، نہیں جاتا۔ بس آرڈر کرتے ہیں تو وہ بھیج دیتے ہیں۔ ماشاءاللہ، یہ خان صاحب بڑے تعلق والے ہیں۔ تو اپنے ناظرین کو کیا پیغام دیں کہ وہ ادھر آئیں؟ ہاں، بالکل آئے، بالکل۔ تو ادھر آئیں تو کس جگہ آئیں؟ کیا مطلب پورا ایڈریس سمجھائیں نا انہیں۔ مٹور چوک، نیو بلوچستان، شاندار ڈرائی فروٹ۔ بالکل، جیسا سننے ہوسو کہ مٹور چوک اچ ایسو تے اتھے ڈرائی فروٹ ماشاءاللہ زبردست قسم نا ڈرائی فروٹ نا شاپ بائی وی۔ تے اتھے سو ایسو شہری صاحب ایک ڈرائی فروٹ خریدی رہے۔ تے ماشاءاللہ خان صاحب نا رویہ بھی بڑا اچھا ہے، انہاں کی لازمی سو سپورٹ کرو۔ تے ماشاءاللہ ڈرائی فروٹ جیڑی چیز تساں چاہی نی وہ گھنی سکنے ہو۔ تے ماشاءاللہ انہاں ریٹ بھی کافی مناسب ہے۔ خان صاحب، ریٹ شیٹ آپ کے مناسب ہے کافی؟ جی، تقریباً۔ باقی جو شاپس ہیں ادھر تو بڑا کافی مہنگا بیچ رہے ہیں سب کچھ، یہ چھولے شولے ہو گئے، سب کچھ، کھجوریں کافی مہنگی بیچ رہے ہیں۔ 30 تک فرق ہے۔ کھجوروں کا کیا ریٹ ہے؟ جو اچھے والی کھجوریں ہیں ان کا کیا ریٹ ہے؟ 2800 روپے۔ 250؟ 28۔ 2800؟ 2800 کلو؟ اچھا، تو 500 کی کتنی ملیں گی؟ 500 کا جو ادھر کانٹنگ، وزن۔ وزن کر کے بتائیں گے۔ تو ماشاءاللہ یہ زبردست یار شاپ ہے، مطلب ایک کلر چوک بھی شاپ ہے، وہ بھی آپ کی ہے؟ مطلب آپ نے دوسری برانچ کھولی ہے ادھر۔ ماشاءاللہ، کتنی برانچیں ہیں آپ کی ٹوٹل؟ کتنی برانچیں ہیں ٹوٹل آپ کی؟ دو، دیکھیے۔ دو برانچیں ہیں، اللہ کرے کہ آپ کی 10 برانچیں ہوں کہوٹہ میں، اور ہر طرف نیو بلوچستان ہی بلوچستان کی۔ نیو بلوچستان شاندار۔ نیو بلوچستان شاندار۔ اچھا، شاندار نسوار ہوتی تھی، اب شاندار ہے، اس پہ بھی آپ نے لگا دیا ہے۔ یہ خان صاحب ہیں تو پھر شاندار، ہر چیز ہی شاندار ہے۔ تو آپ لازمی ادھر آئیں، ماشاءاللہ زبردست قسم کی شاپ ہے یہ، ہر چیز آپ کو ملے گی، ڈرائی فروٹ سے آپ انشاءاللہ۔ اچھا، اصل چیز یہ ہے، انجیر کے کیا فائدے ہیں؟ اس کے کیا فائدے ہیں خان صاحب؟ اس کے کافی فائدے ہیں۔ کیا فائدے ہیں؟ بہت فائدے ہیں اس کے۔ بہت فائدے ہیں، مطلب ایک فائدہ کوئی بتا دینا اس کے انجیر کا۔ اس کے بعد بواسیر کے لیے اچھا ہے۔ بواسیر کے لیے بہت اچھا ہے۔ جنہاں بھیناں بھراواں کی بواسیر آ تو او انجیر کھان۔ تے ساڑا دسو نا تے تساں کوئی ڈسکاؤنٹ، آپ ڈسکاؤنٹ کریں گے نہیں؟ ہمارا بتائیں گے تو۔ بالکل۔ ہمارا بتائیں، ہمارے یوٹیوب چینل سردار فیضان خانزادہ کا بتائیں تو یہ اسپیشل آپ کو ڈسکاؤنٹ بھی کریں گے۔ اور آپ یہ شاپ لازمی ہے، یہ مٹور چوک میں شاپ ہے۔ بالکل اس ٹائم اساں مٹور چوک ہی موجود ہے، اتھا کافی ہن بارش آنی سٹارٹ ہوئی وی۔ ہن واپس گھر جلنے آں، اتھا ولاگ کرساں اینڈ۔ تے ساڑا کل سو دیکھسو نیا ولاگ۔ تے شہری صاحب جلیا نا؟ ہاں، شہری صاحب آنے جلیا، تے واپس جلنے آں۔